قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا دروس تاني چومني سازا صاف سار کٹی اللہ اکبر تصویات اچھے خبری نہیں اچھو وان چو کپوت سازا گئندے کپوت چو تو باندھ لی جاں وے یہ چونین دوائی یہ اللہ تبارک وتعالیٰ فرمایا یہ چی متکبری ارے کمبخت یہ سجن روز تی رواگ تی چھارگ تی گندگ تی ورگ یہ درو گناہ تو کم کے دستان چوب کم بکو یا رب محمد یا رب موسیٰ پنچائی از شاخ سارے مصطفیٰ پنچائی از شاخ سارے مصطفیٰ گل شو از باد بہار مصطفیٰ سبحان اللہ تیز تعالی والا منی واجہ چوک تو ادا نیت کے شراب ورے رقص اڈا نسی بکنے باجا ہو گانا ہی بکنے اللہ تی تعریفہ و تی قرآن تو کا کنگن کہ لقد خلقنا الانسان فی احسن تقویم تو منی خلیفہ او منی خلیفہ برو منی نامہ بلند کن نداب دے او مردمان او شرق و غرب او امریکہ او شوروی او فلان و فلان اللہ ہر کجا حاضر و ناظر موجود ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ اکبر چطوری وشی نامی قد عظمت فللأمجاد بانیها ومن يسعى الى العلیہ